کلوی عذاب قبر نمانی ولی نمنو واستا دا پارا اللہ دی پی موڑا سوڑ کا دا ڈیری چیزو تے زان لخود اللہ نا امن غوارو پنا غوارو چی اللہ عذاب قبر نمو ساتا ثواب قبر را لراکا نگور عذاب قبر بچالے منگے منو خود چالے منو حدیث کی رادی دا قبر فرشتہ براشی تپوس بکی من ربو کا ندے بوئی ہا لا ادری دا عذاب قبر بدا ہا والا دا پاری ہا والا پی جنے ہا مالتا چیلنج ورکا ہا التا نرو تختیدم ہا دلتا می چیلنج ورکنو دلتا نرو تختیدم دا ہا بوئی کنا پا قبر کم عذاب قبر ما درس کو طالبانو تمیوی مسئلہ دا رویت دا باری تعالی و معتزلہ نمانی دا اللہ دیدن و دیدار منگا اہل سنت والجماعت دا اللہ دا دیدن قائل ہے جنت کی با جنتیان اللہ ہی نہیں دا نعمت دا اللہ دا جنت دا نعمتنو نپاس دے اوچت دے وزیادہ ورطا قرآن ویری پس دا نعمتنو دا جنت نا زیاتی اوچت لوی نعمت دا اللہ دیدن دے معتزلہ وی چلا تدرکو الابصار زغو دا غسیم جذباتو کرالم مای معتزلہ پا حق دی طالبان حیران شل چی سیبرانا بل پاک پلواوڑی بجوڑی میں بالکل پا حق دی وی سنگا میں گور زمان دا عقیدہ دا چی اللہ بلی دلی کی پا جنت کی جنتیان ہوتا نو دا معتزلہ خو جہنمیان دی نو دی رشتیا وی کنا چی اللہ نشیلی دے ولی جہنمیان خو بے نہیں کنا نو زمویم دا بیدتیان پا حق دی دیوی پنچ پیریان عذاب قبر نمانی دی پا حق دی ولی منگے زان لا دا ثواب قبر تماداری اللہ دی منگ دا عذاب و ساتی منگ لا دی دا قبر ثواب راکی او تالو خی دیر خمن دا تچی سنگ مانی دینیم زیاد من تا دا قبر عذاب یادے زدر لا دا کٹ عذابم منم چی پا دی کٹ بپروتی نزا زنکدن سکرات الموت بدی کن نیزربون وجوہهم وادبارهم فرشتی بدیلا مخنا و شاگانی وحی او پا دی والو بددین داروہن و باسینو چی دا بیدتیان نینو سوک بی چی دا عمل دا بیدتیانو سرنینو دا چا سرنو تا دا قبر دا عذاب غموڑے زدر لدا کٹا غمانم دا قبر خلا پریدا قمقل دا زان نما جوڑا تب پی چرتا ضعیف روایات وے حضرت شیخ القرآن علیہ الغفران دا قرآن دا اتلس آیتونو نبا عذاب قبر ثابتا تو پی یو آیتو آئے سمت الدرر کی 18 آیتوں نے لیکلی پا اثبات دا عذاب قبر تو یو آیت نشوے موضوعی روایات ضعیف روایات اغسطا مستدلوی داغین استدلال کے او آیت قرآن یو آیت چرتا دا عذاب قبر پبارکی بیا قرآن ویون کے او قرآن پویدن کے بسنگ دا عذاب قبر نے انکارو کی چی آغاد اتلس آیتونا پا اثبات دا عذاب قبر کی پیش ہاں پدی حیثیت ستا دعوی سیدہ چی منگ زان لنمانو انشاءاللہ اللہ با منگ لپا قبر کی عذاب نرا کر زمان پا اللہ دا امید دے منگ لبے انشاءاللہ نرا کر سقدری دا ما تا گوڑا رشتہ دا قرآن بزمان پکاری گی ولی حدیث وارا عذاب قبر بچا لئی چی مر ربو کا تپوس دو شنو دے وی ہا لا ادری من نبیو کائے ما تقولو فی حق الرجل الذی بعث فیکم دے وی ہا لا ادری
ما دینو کا دے وی ہا ہا لا ادری فرشتہ بپی شروع کئی ورتب ہوئی چی لا تلیتا ولا دریتا ندی قرآن لستے ہو ندی پا قرآن زان پویا کڑے ہو اس عذاب سکا لا تلیتا ولا دریتا عذاب بچا لے چی دنیا کی قرآن ندے لستے پا قرآن زان ندے پویا کڑے طولو مری پا دی چگو کنزلو پا بیزتو ہی تیر کر دگا ہا ہا بوائے التم ہوئے کہ خیری ہاں من ربو کا ما دینو کا من نبیو کا جوابنا چور کی ربی اللہ دینی الاسلام محمد الرسول اللہ فرشتہ بدی تپوس کئی مسند احمد کی حدیث تفصیلی دے تا اللہ لیدلے ندے تا رسول اللہ لیدلے ندے نو دا منلو دلیل راگا سنگے مانی پکم دلیلی مانی گواہ پیش دیوئی قرأت کتاب اللہ فآمنت به وصدقت ما دا اللہ کتاب پا دنیا کی لستے و ما دا دی قرآن پا ذریعہ اللہ پی جندلے دے قرآن پا ذریعہ رسول اللہ پی جندلے دے دین اسلام منلے دے پا قرآن ذکر دلیل قرآن دے کر قرأت کتاب اللہ فآمنت به چی صحیح جوابو نور کی اغلب عذاب قبری کا ثواب قبری تانا تپوسو دا صحیح جواب بسوک ور کئی قرأت کتاب اللہ فآمنت به قرآن والا بے ور کئی چی قرآن لستے ہو پا قرآن زان پویا کڑاو نو دا جوابو نا بسیح وینو دلا با عذاب قبر نہیں ثواب قبر بئی دا ہا ہا والا با پکی غار کی اسی خبر دا چی نی منی وای منی کنی منی اسی منی منی کن منی او کت فتوی لگے چی دی عذاب قبر منی نو فقط للروح اغزان لا مسئلہ دا چی زمانگا عقیدہ قدی معاملہ کی دادا البصائر کی حضرت شیخ القرآن علیہ الغفران پدی تسریم کردے دا چی عذاب پا سجین کی روح لور کڑے کی گی خود روح تعلق دا بدن سروی اگر تعلقی حلولی تصرفی نہ دے تعلق بقدر ما یتحسس بس دمرا تعلق دے چی احساس دا غازاب کولی شی چی کم پا سجین کی روح لملاوی گی یا لذت دا غا نعمتون حاصلولی شی محسوسولی شی کم پا علیین کی روحونو لملاوی گی اور کتنے داوے چی عذاب پا دی قبر و پا دی حفرہ کی بیاتانا تپوس کو چی دی اندو قبر نشتن و عذابی چڑتا دے عذاب قبر چڑتا دے اندو خو قبر نہیں اخو سوزی رکین و پا دریاب لوکی چی دی اندو قبر نشتا بدن ایرہ شوے دے و خور شوے دے و سوزی دلے دے نولی عذاب نشتگت ایندو دا پارا چی قبر نینو عذاب قبر بم نا دا قبر تی مراد ندے مستحق دا عذاب کا دا قبری ویو کا نوی علتا عذابو نشتا پسی جین کی دنیا کی بدن اصل دے روح دا دی تابع دے قبر کی روح اصل دے بدن دا دی تابع دے آخرت کی دوانا پا حیثیت دا سالت دی توائے پدی پوئے دنیا کی بدن لا خوشحالی وی روح خوشحالی وی بدن لا تکلیفی نو روحم خفائی برزخ کی با روح اصلی بدن بے تابی آخرت کی بدوانا زان زان لا اصلی نو مولا خواغ مولاو حق پرست مما رزقناهم ينفقون چی دی پا دی دین و پا قرآن دا اللہ دنیا نگٹی بلکہ دنیا لگئی بازی دا غمالنا چی من رزق ور کڑے دی لا دی خرچ کئی ہما سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انت لا الہ الا اللہ لا الہ